نزار بندو کے چھوٹے بھائی نے کیا نام تھا اس کا پتا؟ اس کا نام نہیں پتا، سمجھ نہیں آتی میرے، سارے بڑا پریشان کرتے ہیں، میں بہت پریشان ہو گئی ہوں، میں بڑا پریشان ہو گئی ہوں، پلیز سارے نہ لے نا، میں تنگ آ گئی ہوں بندیاں کو، بڑا زیادہ کدی بھی نہیں کتنے دھمکیاں دیندے نے، کدی کہندے نے کچھ کر دیں، کدی بیبیاں نو مار دو، اس بیبی نو مار دو، کل وی نا مینوں بڑا پریشان کیتا، میں پلیز مینوں انصاف دو، مینوں انصاف دو، انہوں نے بڑا ظلم میرے تے کیتا، لین دس نہ کوئی کو لین، آہو دن کیا قبضہ ہڈ آئے تو اس جگہ تے کیوں رہندے پیو، ایک دن رات دو تین بجے بھی آ گئے آ کے دھمکیاں شمکیاں دیتیاں نے، کہندے نے بی بی نکل جائے اس گھروں تے تینوں وڈ چڑھنا، میں کہا پلیز میرا کی قصور کی ہے، میرا حامد نہیں میرے کو ہے، میری امی میرے کو رہندے نے، میری امی نوں بھی مارا ہے، میرے ابو نوں بھی مارا ہے، میرے چھوٹے چھوٹے بچے نے مینوں بڑا پریشان کر دین، دھمکیاں دین دے نثار گوندر بھائی دا نام ہے، دس کیے دا وے پلیز کو آپ نے اطلاع کی ہے؟ پولیس نو 15 تے کال کیتی تھی، کہندے نے بی بی اسی آن لگے ہیں، بی بی اسی آن لگے ہیں، میں دو تین دفعہ کال کیتی او نہیں آئے، اس ٹائم آئے جس طرح میرا کار توڑ جائے، مینوں مار لیا، میری امی نو مار لیا، ابو نو مار لیا، بعد چ پھر آئے جب وہ مارنے آئے تھے اس وقت، رانا اشرف وی انہاں دے نال لے، رانا اشرف نے آ کے خود میرے منہ تے تھپڑ ماریا، میرے ابو نو ماریا، کون ہے رانا اشرف؟ رانا اشرف چوکی چ رہندا ہے، پتہ نہیں کی اگو کی تھانے وچ لگا ہوئے، تو یہ موبائل انصار گوندل دی گنڈا گردی ختم ہونی چاہیے۔